زیادہ بہت کمال مولد عزت والے مدا خان پھر سید سردار ہیں پیر علی حیدر شاہ جی تشریف فرما ہو گئے. توجہ ہے صحیح اپنے شعور مطابق سرکار دی شان سنانا چاہتا ہوں اور 4:17 پڑھن لگا پوریاں 4 لائناں تے بے شک توجہ نہ کرو. پہلی لائن تے ہر آزادار دی توجہ بھی چاہنا اور تائید بھی منگن لگا. منو یقین ہے میرے لفظ ضائع نہیں ہون گے. شان حسین پیش کر رہے ہیں جس کو رسول چومے قرآن کی طرح. آباد رہو آباد رہو آباد رہو جی. جس کو رسول چومے قرآن کی طرح مجھے سچ بتا وہ کون شاہ مشرقین ہے. جس کو رسول چومے قرآن کی طرح مجھے سچ بتا وہ کون شاہ مشرقین ہے. جس کے لیے رسول نے سجدہ بڑھا دیا تاریخ کہہ رہی ہے وہ میرا حسین. آؤ جی آباد رہو جی آباد رہو جی. ان کے اندر آز ہوں مالک سلامت رکھن آزادار بستے رمن آزاداراں دے ویڑے بستے رمن. پنجابی زبان دا ایک کلام میں تھوڑی خدمت پیش کرنا چاہنا اور بڑے پیارے لفظاً ادب دے موتی جناب دیاں جھولیاں نچھاور کرن لگا. ایک سونی تے بلند صلوات پڑھو سارے مل کے. پھر علی حیدر شاہ جی میں بچپن اچھنا اپنے بزرگاں کو لوں چند وسرے یاد کیتے ہیں اجے تک ذہن تے بھی نقش نے دلاں تے بھی نقش نے تے وہ میں عزاداراں دے حوالے کردہ. حسین ذبح عظیم تو ہے حسین ذبح عظیم تو ہے کریم ابن کریم تو ہے. چاہے کوئی بندہ شیعہ ہے چاہے کوئی سنی ہے جڑا نبی دا کلمہ پڑھ دے اگلی سطر تے بولے نہیں ہو ہی نہیں سکتا. بات ہی ایسی کرن لگا حسین ذبح عظیم تو ہے کریم ابن کریم تو ہے. اے لوگ تے کو حسین آدھن اصل محمد دیویم تو ہے. آباد رہو جی آباد رہو. اے لوگ تے کو حسین آدھن اصل محمد دیویم تو ہے. نتیجہ دین لگا چشمہ ڈھیرن تے این ہکے چشمہ ڈھیرن تے این ہکے سکون ڈھیرن تے چین ہکے. اگر زمانے تے دیر مارے یزید ڈھیرن حسین ہے. آباد رہو جی آباد رہو جی. ان کے اندر آج جی مالک سلامت رکھیں. جڑا کلام پڑھن لگا چون کے اشعار پڑھ دا بس ایک ہی کلام پڑھ سا اتنی صحت ساتھ دے رہی ہے. ادھوا ذکر مصائب امبر سیدزادے دے حوالے. اجازت ہے سناویے جی. پچھلے احباب دی بھی اجازت ہے جی سنائیے. اے مضطرب جیڑا سینے نیچ ہے آڈسا تینو کیا منگ رہے ہیں. توجہ ہے نا. آباد رو مضطرب جیڑا سینے چ ہے آڈسا تینو کیا منگ رہے ہیں. مضطرب جیڑا سینے چ ہے آڈسا تینو کیا منگ رہے ہیں. سمجھا کے پڑھیے. مضطرب جیڑا سینے چ ہے آڈ اساں تینوں کیا منگ رہے ہیں. سینے چ کیا ہوندہ ہے کیا ہوندہ ہے جی. سینے چ ہوندہ ہے دل. دل چ ہوندی ہے دھڑکن. کدی ڈاکٹر کو پوچھنا دھڑکن چل رہی ہے تے زندگی ہے. دھڑکن رک جاوے زندگی ختم. اچھا میں پہلے نہیں دسنا چاہتا صحت مند بندے دی دھڑکن منٹ چ کتنے واری چلدی ہے جی. میں ثانی شعر دسے سا تاکہ لطف زیادہ آوے. گل صحت مند بندے دی کرنی ہے بیمار بندے دی گل ہی نہیں کرنی. اور یاد رکھنا بغض علی سب تو بڑی بیماری ہے جی. جی ساڑھے سینے دل ہے دل چ دھڑکن میں دسن لگا ایک ایک دھڑکن نال ساڑھا دل کی منگ رہے ہیں. مضطرب جیڑا سینے چ ہے
दसां तैनू क्या मंग रहा है मिंट दे विच 72 दफा दिल मेरा करबला मंग रहा है आबादरो जी आबादरो जिंदगी दराज होवन शेर बगैर तमीद दे पढ़ा जी बगैर तमीद दे पढ़ लइए सके चलो जी शेर कमाल है बगैर तमीद दे पढ़ रही हैं आका ए दो जहां मुस्तफा जेड़ा खुद शिफाई शिफा जी जी अपने नबी की गल कर रहे हैं आकाए दो जहां मुस्तफ़ा जेड़ा खुद है शिफा ही शिफा इस गल तो कोई बंदा इनकार कर सकता है और तवज्जो चाहना आधा साथ तेनू क्या मंग रहे हैं मिनट दे विच 72 दफा दिल मेरा करबला मंग रहे हैं तोहफा भेज रहे हैं तोहफा वसूल करना है आकाए ए दो जहां मुस्तफा जेड़ा खुद शिफाई शिफा ओ भी अपनी शिफा वास्ते सैयदा तू किसा मंग रहा है आबादरो जी एक शेर और पढ़दा कसीदा भी और पढ़ना है या शेर पढ़ते हैं तो या कसीदा और पढ़ते हैं जी सही हाँ या शेर पढ़ते हैं तो या कसीदा पढ़ते हैं अच्छा चलो बदल लेने हैं जी मैं तेरा ख्याल मैं दे विच जेड़े पासे नजर को भवेदा अली नजर आंदे आबाद रहो जी आबाद रहो जिंदगी दराज हो मैं तेरा ख्याल मैं दे विच जेड़े पासे नजर को भवेदा अली नजर आंदे मैं बिस्मिल्लाह पढ़ के कलामे खुदा नो जदा भी खुलेदा अली नजर आबाद रहो जी आबाद रहो जी परदेस च लुटियां गई अली बादशाह दियां इज्जत वालियां दियां मरहबा एक दा एक जुमला मुकान दा हन जाने ते शाम दी थकी हुई सैन जाने बड़ी जल्दी से आज़ादे के हवाले मेंबर करते सन दिल बन गए दीगर दा वक्त है कदीमी अज़ादार बैठे हो अगर यो वक्त ज़हन च ले आओ तो थोड़ी इजाजत होवे अज अली दियां धियां दी लुट सुना देवां दियो इजाजत ये इजाजत सुनावा ओ थैये दाखिल सर्दियां खैमिया विच वो खातून दी ज़ख्मी दे पंज पुत्र जगाया तो मुश्किल जाया वक्त जल्दी नाल वली मरहबा या सैयदा जी बाबा नौकर हाँ सारा ज़ादार दा नौकर हाँ लख वारी पढ़ा ये लफ्ज़ मैं गल पढ़ना त्रिये लफ्ज़ ते ताज़ादारा मातम करना मैं गुजारिश की है थैये दाखिल सर्दियां खैमिया विच
یا سیدہ توڑے مذہب جماعتہ بجائے دے ہو گئی ہے پکار ہو گئی ہے میرے سیدی خیرات مل گئی ہے ہکو وین ہور پڑھنا سارے غازی دے ماتمی بیٹھے ہو میرے بعد سید زیادہ ہیں سید بادشاہ ہیں میں تو امتیزہ کہہ رہا ہوں جتنے سید بیٹھے ہو دل دکھے میں نو معاف کرتی ہوئے اے وین بڑا دکھی ہے میری سینڈ پتر کو چاہ کے باہر آئی ہے ٹبے دی گیٹ نال سمائے ہے امام نے بٹھے بی بی دے چہرے تے موت کی زردی آ گئی ہے واہ بھائی واہ رو کیا دل پھوپی اممہ توڑے چہرے تے موت کی زردی کیوں آئی ہے آلیہ سیر خاک تے جھن پہل بی بی آدھی ہے تیدہ پیوں کٹھائے کرنا بات اب توڑے مذہب جماعتہ بجائے جی بابا جی پڑھنا میں جو نوکر ہاں ایک جملہ پڑھنا بی بی آدھی سجاد بچڑا میرے یتیم کھڑ گئے بی بی آدھی سجاد بچڑا تیرے بابے دی پیاری سکینہ نہیں لبنی واہ بھائی واہ جڑے دیا لے پیوں بیٹھے ہو بی بی آدھی اجازت دے میں یتیم کو لے دیا اگر در ملی اجازت سیڑی تر پئیاں اور سوچو نا چاند نجاتے وال کھلے آئے مرحبا بی بی اٹھے آئیے جتھے اکبر دی لاش آئی بی بی آدھی 18 سال برکیت پلے دی رہی جواب لے لاش تک پیا والے یا ماہوں کو بی بی آدھی یہ کوئی دس جاز تیرے بابے دی پیاری سکینہ تا نہیں آئی بی بی نے کیتے سوال اکبر دی لاش تائے کر بلند ہو گئی ہے اور یہ آواز آئیے ہونے لازا پہلے چم دی رہی ہے میدان کے زخمی سیدھا وال فضل دے پیونے لاش دے پاسے